دلالي البيت الراشي ما تفيد فيه دعامة، والغراب غراب ما يقلد مشيت الحمامة. واش جاب الصوف للحرير دلالي، واش جاب الخير للحمير، ونسر كيطير باينة سردوك منه غير. دلالي هدي حال الدنيا، واحد يطير واحد يسير. العودة عمرها ما تولد البعير، والحوت عمره ما ياكل الشعير دلالي، والرخيص عمره ما يستعرف بالخير. واش قالوا الناس بكري، امشي بالصفا والنقا، ما يهمك في اللي راح واللي بقى. الحل في السكات يخدم العسل، والذبان في الزبر داير الشقلاله. اسمع هادي، كاين اللي راجل ونص، كاين اللي رجله تسل ونص. ما تجريش جرية النعامة وما تصابط السما بيديك خويا، وما تاخد غير ما كتب لك، وما تكسب غير ما يعطيك. دهب غالي والشرف ماشي للبيع دلالي. ولا كيما احبابنا اللي راهم دايرينو باطل باطل ويزيدوا لك دراهم. وين راه نيفك صاحبي؟ وين راه ما كاش هكذا تا خارج هكذا بلا نيف وتقابل وطاي. ربي يجيب الخير وربي يهدينا وربي يثبت الاحوال. خوتي السلام عليكم.